لونه وفدري لونه، وصرنا كل من شايخ بربعه وعمامه. سيد الرئيس اوباما، ارد اقول لك سر خطير ويصدق الشاعر كلامه. كلنا نكره امريكا قبل جيتك وبعد جيتك، غصن زيتون وحمام. سيد الرئيس اوباما، ارد اقول لك سر خطير ويصدق الشاعر كلامه. كلنا نكره امريكا قبل جيتك وبعد جيتك، غصن زيتون وحمامه. سيد الرئيس اوباما، ارد اسولف لك عجرة والصار بينا من هجمت بيوتنا بحرب القيامة. سيد الرئيس اوباما، ارد اسولف لك عجرة والصار بينا من هجمت بيوتنا بحرب القيامة. النتائج قاسية وجدا فظيعة، الشافها لف له عمامه. سيد الرئيس اوباما، عندنا مليونين بس من الارامل. سيد الرئيس اوباما، عندنا مليونين بس من الارامل، و5 مليون اليتامى، و7 مليون التهجر. رحنا ما بين الدول نطلب اقامه. ارد اسولف لك عجرة والصار بينا من هجمت بيوتنا بحرب القيامة. النتائج قاسية وجدا فظيعة، شافها لف لها عمامه. لك سيد الرئيس اوباما، عندنا مليونين بس من الارامل، و5 مليون اليتامى، و7 مليون التهجر. رحنا ما بين الدول نطلب اقامه. واحنا اغنى دولة بالعالم يا سيدي، عندنا نهرين ونفط يجرى قيامه. وبالحقيقة شعب عايش على التسول، لا امان ولا ضمان ولا ابتسام. شو احكي لك؟ شو اسولف لك بعد سيد الرئيس اوباما عن فضيحة ابو غريب؟ بين قوسين الحكي ما ينحكي وما هي شهامة. شو اسولف لك بعد سيد الرئيس اوباما عن فضيحة ابو غريب؟ بين قوسين الحكي ما ينحكي وما هي شهامة. لا عن قضية بلاك ووتر، شيبت حتى الرضيع امه ذبحوها قدامه. سيد الرئيس اوباما، نشتكي عندكم عليكم لان كل شيء خليتوه بديكم، من امر تعيين الرئيس لحد برميل القمامة. سيد الرئيس اوباما، نشتكي عندكم عليكم لان كل شيء خليتوه بديكم، من امر تعيين الزعامه لحد برميل القمامة. سيد الرئيس اوباما، سيد الرئيس اوباما، دارنا مهد الانبياء والاولياء اللي بيهم العدل استقامة، وتدري من هو ينام عندنا سيد الرئيس اوباما؟ ابونا ادم ونبي هود ونبي صالح ونبي نوح ونبي يونس ونبي ناحوم واخت ساره والعزير والخضر وابن عم المصطفى حيدر امامه. ودارنا تدري من هو ينام عندنا السيد الرئيس اوباما؟ ابونا ادم ونبي هود ونبي صالح ونبي يونس ونبي نوح ونبي ناحوم واخت ساره والعزير والخضر وابن عم المصطفى حيدر امامه. ودارنا مسقط نبي ابراهيم، تسمونه بلغتكم ابراهام. دارنا مسقط نبي ابراهيم، تسمونه بلغتكم ابرهامة. وللحسين الصبت شيدنا المقامة، للحسين الصبت شيدنا المقامة. سيد الرئيس اوباما، سيد الرئيس اوباما، كل شي عندكم سيد الرئيس اوباما. الطائرات وحاملات الطائرات، الغواصات، الفرقاطات، الصاعدات، النازلات، الغازات، السامات، اليورانيومات، المنظفات، والقواعد ثابتات وقواعد متحركات، والصواريخ الذكية والغبية العابرات القارات. كل شي عندكم سيد الرئيس اوباما. الطائرات وحاملات الطائرات، الغواصات، الفرقاطات، القاصفات، الصاعدات، النازلات، الغازات، السامات، اليورانيومات، المنظمات، القواعد ثابتات وقواعد متحركات، والصواريخ الذكية والغبية العابرات القارات. واحنا عندنا وداحتك بس الكرامة، واخذتوها، لا صمت، واخذتوها بابو غريب. الكلب هشوا علينا واحنا عريانين نستعرض امامه. ولو ما تصدق سيد الرئيس اوباما، اسأل بهوليوود عن كلب النبح واعرض افلام. اسأل بهوليوود.